داملای عزیز، من صنف 10 میخوانم. روزهای جمعه میخواهم و دوست میدارم که در صحبت شما اشتراک کنم، لکن درس مکتب در درس مکتب هستم. اگر معلم را فریب دهم یا یگان بهانه کنم و مرا جواب دهد، من گناهگار میشوم یا نه؟ یعنی این جوانی که از ما خواهش کردن تا که معلم خود فریب دهد یا یک بهانه پیدا کند و آمده فرض الهی را ادا کند، من بر این جوان که چندین بار من این جواب گفتم باز میگویم و خواهد گفت، این است که وقتی که تو الکی معلم خود فریب میدهی یا یک بهانه میکنی، تو در دو گناه مبتلا میشوی. در دو گناه، یکی فریب دادن، دروغ گفتن، این خود گناه است. دوم، جهل و جاهلی و بیدانشی تو خودش گناه است. از این خاطر از همه شما دادرای عزیز خواهش میکنم که کدام شما اگر مکتب میانه میخوانین، اگر در صنف هم که شما باشین، تصور کنین که شما در نماز جمعه هستین. تو را نیت نیک است. لکل امرئ منه ما نوی، گفت از پیغمبر، از برای هر یک شخص میرسد آن را که نیت میکند. نیت تو نیک است، دل تو به نماز جمعه میسوزد، خداوند تو را از ثواب این جمعه برخوردار میکند. فقط از درس نگریز، درس ترک نکن، بلکه در درس اعلاچی باش، بلکه در همون مکتب تو نمونه باش. این است برای ما و شما افتخار. حضرت مولوی را خدا رحمت کند میگوید همه شرمندگی ها از دروغ است، چراغ راستان دائم فروغ است. و دنیا اینقدر دارد خجالت، چی باشد خجلت روز قیامت. همه شرمندگی ها از دروغ است. شرمنده می شود انسان چی در دنیا و چی در آخرت وقتی که اگر زبان دروغگو داشته باشد. حضرت مولوی میگوید در دنیا اینقدر خجالت دارد که وقتی که بالای دروغ تو را میقپند، این اگر مبادای همین طلبه آمد و در همینجا اشتراک کرد و اگر مبادای معلمش باید دانست و دید، چند قدر خجالت میشوی. و دنیا اینقدر دارد خجالت، چی باشد خجلت روز قیامت. برای این دروغ در روز قیامت چند قدر دیگر خجالت میشوی. پیغمبر خدا را حدیث های مبارکش آیت المنافق ثلاث گفتند. پیغمبر گفتند منافق سه طریقه انسان ها منافق هستند. اذا اؤتمن خان و اذا حدث کذب. یکم، اگر کسی را که امانت گذاری خیانت میکند. یک امانت هم میاری در پیشش میمانی، در همین امانت خیانت میکند. یا یک سخن در پیشش امانت میگذاری، در همین سخن فاشش میکند، در همه مردم اظهارش میکند، آشکارش میکند. یکم نشانه منافقی گفتن انا همین است. دوم، اذا حدث کذب. هر وقتایی که اگر سخن میگوید دروغ میگوید. و اذا عاهد غدر. هر وقتایی که عهد و پیمان میبندد در عهد و پیمانش وفا نمیکند. چهارمشم روایت آمدگی است که هر وقتایی که اگر جنجال کند در جنجالش دشنام میدهد. این چهار طایفه را پیغمبر خدا گفتن منافق هستند. یعنی شخصی دروغگو هم در یکی از این علامتهای منافق داخل می شود. از این خاطر دادر عزیز و همه دادرهایی که مکتب خان هستین، کوشش کنین، کوشش زیاده به خرج دهین، مکتبهای بهتر رفته مکتبها دا تحصیل کنین، خانین، متخصصای خوب شین، آمده امروز آبروی تاجیکستان ما را بلند کنین. شما همت افتخار یعنی همین تاجیکستان میشین. بغیر تاجیک برای تاجیکستان هیچ ملت دیگر را دلش نمیسوزد. فقط برای تاجیکستان تاجیک دلش میسوزد، دیگر این مردمی که میآید برای ما و شما کار میکنند، اینها هیچ رحم و انصاف بر این ملک ما ندارند. کدامش آمد یا دختر تا تجاوز میکند یا مال تا خیانت میکند و دیگر دیگر میکند میرود. لیکن تاجیکستانی فرزند تاجیک دلش به تاجیکستان میسوزد، به وطنش میسوزد. کاری کنیم که همه ما و شما یک جای شده تاجیکستان خودمان خودمان آباد کنیم. طبیب از ما و شما باشد، باید طبیب پیش قدم از ما و شما باشد. چرا که آخی ابو علی بن سینا از ماست کو آخی. چی خوش گفت دانای شیرین مقال، که بیدانیش انسان نیابد کمال. خدا رحمت کند شاعر میگد کسی که دانش ندارد وی کمالات ندارد، کسی دانش و فهمیش ندارد وی آینده ندارد، وی برکات ندارد. آدم جاهل همه فریب میدهد، آدم جاهل در هر کار استفاده میبرند. کاری کنید که شما از جمله دانایان شوین. داملای شیرین سخن، من یک سوال دارم، از شما خواهش دارم که با سوال من جواب دهید. شخصی که به روسیه می رود و نماز جمعه را خوانده نمیتواند، آیا این گناه است؟ در همین جمعه جواب گویید. یعنی اگر شرایط ها باشد، وقتی آدمی که از اینجا می رود به روسیه و نیتی او که از 15 روز زیاد است، وای علاکه مسافر حساب نمیخورد. اگرچه جمعه برای آدم مسافر یعنی نرفتنش در گناهگار نمی شود، لیکن آدم علاکه مقیم همان دولت که حساب میخورد، از این خاطر اگر شرایط ها باشد رفته جمعه را خوانید. اگر شرایط ها نباشد، حالتان وزنی باشد، مشکلات باشد، چه برای طهارت کردنتان چه برای نماز جمعه رفتنتان، ممکن که در راه همون میلیسه هایی که مثال چگونه که بچه ها خبر میدهند که اونها را غم و دقت میدهند، پول و مال اونها را میگیرند، اگر این گونه حالت ها باشد شما در همون مکان ختام پیشین خوانین، انشاءالله خدا نماز شما را قبول میکنه. وابسته به همون شرایط خود شماست. حالتتان باشد، شرایط باشد روید، شرایط نباشد ترکش کنین، همون جای ختام در پیشین خوانین، انشاءالله خداوند نماز شما را قبول میکنه. السلام علیکم داملای عزیز، یک سوال دارم. آیا در طبق خوردن ثواب است یا در چینی؟ التماس جواب گوید ضرور است. ما این جواب گفتگی بودیم و با همین نزدیکی هم در همین مسئله بین عصر شام ما یک صحبت داشتیم که پیغمبر خدا میگوید ولا يمسح يده بالمنديل حتى يلعق أصابعه وصفحه إنكم لا تدرون في أي طعامكم بركة. پیغمبر خدا گفتند که امتان من هر طبقی که اگر هر یک طعامی که در او دست زیاد باشد در هنمون طعام برکت است. مقصد از این طبق است، یعنی در طبق خوردن پیغمبر خدا امر کردند و گفتند برکت است. و رسول اکرم میگوید لا یمسح یده بالمندیل. مندیل گفتم دسترخوان یا دستمال میگویند. در دستمال یا در دسترخوان دستش نمیشکیدند یا نمیمالیدن بعد طعام خوردن تا اگر انگشتهاش با دهانش تازه نمیکردن. یعنی رسول اکرم هم تازه کردن طبق را در حدیث های صحیح پیغمبر است امر کردن که طبق تازه کنین و هم انگشتهاتان تازه کنین، زیرا اینکه گفت نمیدانین که در کدام گوشه او برکت است. شاید که همون طعامی که در دستهای شما آلوده بود و یا شما در دستمال میمالین، شاید که برکت در همونها بود، شما باید در همون دستمال مالیدین و نابود کردین. از این خاطر از حدیث پیغمبر برمی آید که هم انگشتهاتان تازه کنین با زبان خود و هم طبقی که میخورین و هم تازه کنین. این امر پیغمبر خداست. Аз ин хотир бениҳоят хуб мешавад ки агар мо шумо табақ истифода кунем. Лекин дар табақ хӯрданам ман чандин бор гуфтам, шартҳо дорад. Агар ҳамон дасти бародаре ки дар табақ дарозаш мекунад ба дасти одам монанд бошад, агар дасте бошад ки аз чирк холӣ набошад, дасте бошад ки нохунҳои дарозу дар зери ӯ пур аз чирк бошад, ин гуна даст бо ин гуна даст хӯрдан да ҳамон чини да хӯрдан беҳтар аст. Имрӯз ин айб аст ки мо як бародари мусалмона гӯем ки дастҳоятона шӯем. Айбам нест, зеро пайғамбари Худо дар ин бобҳо ҳадисҳои зиёде дорад. Инна Аллоҳа назиф юҳиббу назофа, инна Аллоҳа ҷамил юҳиббу лҷамола. Худованд зебо, зебоёна дӯст медорад. Худованд покиза аст, покизагона дӯст медорад. Ҷавонои азиз, ман боре хабар дода будам, боз мегӯям, ақаллан дар як рӯз шумо як бор дастотона бо собун шӯед, ақаллан як бор. Лекин агар шумо олуфта бошед, шумо чанд қадар имонтон қавитар бошад, дар ҳар як пеш аз таом дастотона бо собун шӯед, бениҳоят нек мешавад, бениҳоят хуб мешавад. Аллакай зарари ту дар як бародари дигарат намерасад. Расули акрам мегӯяд хайру наси ман янфау нас, беҳтарини шумо касе аст ки зарараш дар як бародар нарасад. Вақте ман дар паҳлӯи ман ту менишинӣ ва дастҳои ту холӣ аз захму холӣ аз чирку холӣ аз нохунҳои дароз нест, чӣ гуна табиати ман кушода мешавад, ман бо ҳамроҳи ту таом мехӯрам. Ина исломам рухсат намедиҳад ва тибам ки аз ислом гирифта шудааст, тибам иҷозат намедиҳад. Барои ҳамин ҳамаи шумо додарои азиз, ҳар гоҳе ки таом мехӯрен, ҳатмӣ дастҳоятона бо собун шӯен, баъд таом хӯрен. Дар паҳлӯи бародартон нишаста, иншоаллоҳ ана ҳамон табақ бо баракот табақ мешавад. Ва дар дастмол, дастмоле ки мо шумо дорем, хонаҳое ки маъракаҳо мекунем, чанд қадар хароҷотҳои зиёда ба ӯҳда дорем. Ин қадар хароҷоти зиёд мекунем, дар як дастархон як дастмол мепартоем. Як дастмол дар дастархон давр мегардад, бо ҳамон дастмола гирифта берун бароварда, бо дастҳои мардум ба ҳамон шакида мешавад. Бо як дастмол 100 нафар одам даст мешакад, бо 100 одами дигар баъди таом хӯрдан боз даст мемолад. Ҳамин ҷоиз аст, ҳамин дуруст аст. Ту 500-600 сомониро сарф кардӣ, 20 сомонӣ дигар наёфтӣ ки як дастмоле харида дар ҳамон дастархон, ақаллан барои 2 нафар якта парто ё барои 3 нафар якта парто. Имрӯз мардум рӯз ба рӯз пеш рафта истодаанд. Имрӯз табиати мардум нозук шуда истодааст. Маҷбур мешем ки ҳамон дастмолҳое ки дар бармон дорем, баъд ба ҳамон дастҳои худмон шакем. Арақ харида метонӣ, тамоми нағмаву нағомота карда метонӣ, 20-30 мошин аз ҳаминҷа бурдаву оварда ки ҳар кадоме ҳамра 3 литр бензин агар ту бирезӣ, қариб 200-300 сомониро дар онҳо исроф карда метонӣ, дастмол харида наметонӣ. Омада соате ки мо шумо бо ҳамин маданиятҳо бирасем. Ассалому алайкум, домлаи ширин сухан. Аз шумо як саволро пурсиданиям. Домлаи маҳаллаи мо мегӯяд ки мазори ҳазрати султонро 3 маротиба зиёрат кунед, гӯё ки ҳаҷҷи шумо қабул шудааст, Маккаву Мадинаро зиёрат кардед. Ҳамун домлоро пурсон кунед, шояд ягон далелҳое дошта бошад. Ҳаҷ ҳолат дида мақбул мешавад ки мо шумо сарф мекунем ва рафта хонаи Каъбаро зиёрат мекунем, мо шумо ҳоҷӣ мешем. Мо чанд бор дар боби зиёрати мазорҳо сухан гуфтем ва мегӯем ки зиёрати мазора ман накардам. Зиёрати мазор кунин, зиёрати қабристон кунин. Ва матлаб аз зиёрат чи аст? Ба ёд овардани марг аст. Матлаб аз зиёрат ин аст ки кунин, зиёрати қабристон кунин. Ва матлаб аз зиёрат чи аст? Ба ёд овардани марг аст. Матлаб аз зиёрат ин аст ки شما وقتی قبرستان دیدین، مزارها را که دیدین، این بزرگهایی که خواب هستند دیدین، یادآور شوین که اینها با این قدر منزلت که از دنیا گذشتن، ما کی هستیم؟ ما هم روزی از پی اینها می رویم. طریقه های درستی مزار را استفاده برین. من چندین بارها خبر دادم، دیگر حاجت به خبر دادن نیست. لیکن باز میگویم اگر شما یک عالم زنده را زیارت کنین، انشاءالله باز ثواب زیاده را میگیرین. اگر بینین که آن مزارهایی که شما زیارت میرین مشقت زیاد دارد، اسراف زیاد دارد، وقت زیاد میگیرد، نزد یک عالم زنده روین و همراه همون عالم در حق همون ایشان دعا کنین، انشاءالله این باز ثواب زیاد میگیرین. سخنهای مرا خوب فهمین و درست قبول کنین. دیروز میگویند گویا که ما گفته باشیم که در نکاح در پشت همون شهر سوزن زدن من کردم، یا با همون طفلی هایی که شه بچه ها می روند در خانه می نشینند من کرده باشم، از جمهوری کدامی را در تشویش آورده باشد. من گفتم و میگویم و خوب کردم گفتم. این نادرست است. جوانای عزیز، هیچگاه نگذارین که در پشت شما سوزن زنند در روز نکاح. این خرافات است، این بدعت است، این از اسلام نیست. در نکاح شما البته خلل میرساند، ممکن نیست. یا با طفلی بالای کرپچه رفتن نشستن، این چی معنی دارد؟ اینم از خرافات است، ممکن نیست. هیچگاه راه نتین. اگر خواهین که گناهگار نشوین، خواهین که همین نکاح شما صاف و مجلا باشد، از این خرافات ها دور باشین. انشاءالله شما آینده دارین، شما با زنگیری ها دارین. بهترین حالت ها را در همون شب نکاح برپا کنین. اونجا یک داملای را بر این که وای همین سخن حقیقت اسلام در بین همون شه و در بین عروس و در بین مادر و پدر او سخن گوید. شما کار کنید جوانها، امروز دادن پولی که در دخترها میدهند را منع کنید. همه اینا اسراف هستند، همه اینا از دولت ما کم کردن است. میگوید یک نفر دیگر که برای چی کسانی که از روسیه میآیند تو من میکنی که اونها خیر نکنند؟ اگر تو ذره انصاف داشته باشی، همون شخصی که از روسیه میآید حال امرا پرس بیچاره را، همش کسلی هستند، همش حالت بد دارند. با از کدام همون بیرحمی رفیقش پول گرفته است با پراتسنت، هل همون بگیم پراتسنت همون را کنده میتواند خلاص، وای پول ندارد بیچاره. وای روسیه از خوشی و خرسندی تماشا نرفته است، وای برای نمی تنگی زندگیش رفته است، وای برای شکم ما و شما را سیر کردن نرفته است، وای فرزندکای زیاد دارد. چرا خدا وای میبخشد، پیغمبر میبخشد، شما بیرحمان نمیبخشید؟ پیغمبر خدا میگوید ابدا بنفسک فتصدق علی. ای امت من، تو اگر جوانمرد باشی به گپ هر آدم توجه ندی، بلکه پول یافتی اول نفسی خودت سیر کن، خودت سیر کن. فتصدق علیها، بر نفس خودت لباست خوب کن، شکمت سیر کن. فإن فضل شیء فلأهلک. خودت سیر کردی، لباست بود چید، شکمت سیر کرد، بهترین نعمتهای خدا را خوردی، گذر در فرزندهات، زن و فرزند تسیر کن. فإن فضل عن اهلک شیء. اگر ما بالایی که فرزندها سیر کرد، زنت سیر کرد، خودت سیر کردی، این حالت چیکار کن؟ این حالت فها کذا و ها کذا، بعد برا مردم ده خیر احسان کردن بگیر. این بیچاره خودش گرسنه است، این بیچاره دادری بیزن دارد، خواهری بی شوهر دارد، پدری موی سفید بیمار دارد، مادری بیمار دارد. اونها را تأمین کند یا شکم ما و شما را سیر کند؟ چند سو میارد؟ ما من کردیم. نکنید جوانای عزیز. اینا سیر نمیکنن. آوردیم پول ذخیره کنین برای روزهای خودت تبابت کن. خودش بیچاره همه شیش کسل می آیند. خودت تبابت کن، نفقه پدر و مادر دا برسان، دادر بیزن تا زن بده اگر مبلغت برسد. السلام علیکم و رحمت الله و برکاته. اکی حاجی میرزا، خدا علم شما را زیاد و زبان شما را باز هم براتر بگرداند. چه که شاعر فرموده است: وقتی آن است ای سخن برنده تر گردی ز تیغ، وقتی آن است ای قلم غورنده تر گردی ز برق. از من یک سوال: صورتگیری یا اینکه شاعری، رسم کشی، صورت گرفتن همان شخص آیا درست است یا نه؟ چه که شاعر فرموده است: صورنگار حدیثم ولی در آن صورت، کی جان در آن صورت نتوانم نهاد ننگارم. یعنی صورتگیری، صورتکشی، شاعری. شاعری میگذاریم اول از سوال اول. شاعری این غلط نیست. شاعری اگر با شرطی که در شعرهاش سخنهای بیهوده و سخنهای دروغ وجود نداشته باشد، شاعری با طریق اولا جایز است. حتی رسول اکرم هم شعر خواندگی هستند در جنگ خندق. شعرهای باشد که معنی داشته باشند، شعرهای باشد که شعرهای تعلیمی باشد، شعرهای از آداب خالی نباشد. اگر شعرهای فحش فاحشه باشد، شعرهای دروغ باشد، وی گناهگار می شود. که امروز بسیار از این گونه شعرهایی که با طریق فحش فاحشگی نویسانده می شود برای خنداندن مردم. و صورتگیری ضرورت باشد درست است، بی ضرورتش گناه است. چگونه ای که این شاعری که در آخر این برادر نویسانده است، این حدیث پیغمبر است که هر کسی که اگر صورت میگیرد بی عذر، روز قیامت خداوند بر همین صورتگیر امر میکند که در همین صورتی که گرفتی جان درآر، جان درآر در این. آیا انسان میتواند که جان درآرد در یک بدن یک شخص دیگر؟ نمیتواند. از این خاطر ضرورت باشد این صورتهایی که ما و شما میگیریم برای شهادت نامه ها، برای پاسپورت ها و برای دیگر یعنی ضرورت زیاد است در صورت گرفتن. اینها باکی ندارند. لیکن اگر بیهوده کردیم، از آن خاطر ما و شما گناهگار میشویم که در اسراف را میدهیم. اسراف میشود. اسراف در اسلام حرام است. السلام علیکم داملای شیرین سخن. التماس با همین سوالی من با پررگی جواب گوید. اگر در روزی زاد روزت توی خانه‌دار شوی کنی آیا ممکن است یا نه؟ بعضیا میگویند درست است، بعضیا میگویند نادرست است. البته درست است. یعنی اگر در روزی زاد روزم که اگر کدام جوان پسر است، جوان دختر است، اگر توی هم که کند جایز است. فقط توی باشد که خالی از اسراف باشد، خالی از منکرات شرعی باشد. در این حالت چی می شود؟ البته درست می شود. چگونه که در باب اسراف ها ما خیلی صحبت های زیاد با شما کردگی هستیم. بسم الله الرحمن الرحیم. الحمد لله رب العالمین والعاقبة للمتقین والصلاة والسلام علی رسول محمد و علی آله و اصحابه اجمعین. اما بعد، سلام بر شما دوستدار امت مصطفی محترم حاج میرزا. از شما خواهش و التماس میکنم که با این سوال من جواب دهید. بگویید که برای چی در دین اسلام 4 مذهب است و برای چی ما محض در مذهب امام اعظم رحمت الله علیه هستیم؟ این 4 مذهب از یکدیگر چی فرق دارند و مذهب شیعه چگونه مذهب است؟ و باز التماس میکنم بگویید که علم لدونی چگونه علم است؟ علم لدونی علمی هست که ما و شما وقتی دعا میکنیم خداوند بر این بنده خود علم لدون نصیب بگردان، این علم خداداد میگویند. Дар тафсир, дар маънои илми ладунӣ меояд ки илме ки бе устод Худо бар ту яке насиб мекунад, як илми ғайбӣ ра илми ладунӣ мегӯянд. Ва чаро дар ислом чор мазҳаб аст ва чаро мо мардуми Тоҷикистон дар мазҳаби имоми аъзам яъне Абу Ҳанифа ҳастем? Суол кардан. Ман ин ҷавоб яъне ба шумо ҳавола мекунам ки агар ман дар боби фазилатҳои имоми аъзам се ҷумъа суҳбат доштам, метавонӣ ки бо ҳамон наворҳо, бо ҳамон касетаҳо муроҷиат кунӣ, иншоаллоҳ мефаҳмӣ ки чаро чор мазҳаб дар ислом пайдо шуд, сабабаш дар чист, аз онҳо ту бархурдор мешавӣ. Ва чаро мардуми Тоҷикистон дар мазҳаби Абу Ҳанифа ҳастанд? Ин суол бояд ки мо ва шумо аз киҳо пурсем, адад надоранд. Афғонистон мазҳаби имоми аъзам аст, чаро онҳо мазҳаби имоми аъзам ихтиёр карданд? Ҳиндустон мазҳаби имоми аъзам аст, чаро онҳо мазҳаби имом Абу Ҳанифаро ихтиёр карданд? Миср, Сурия, Туркия, Туркистони Шарқӣ, Ироқ, ҳамаи ин давлатҳо давлатҳое ҳастанд ки ҳама пайрави мазҳаби Абу Ҳанифа ҳастанд. Онҳоро пурсем барои чӣ мазҳаби Абу Ҳанифаро ихтиёр кардем? Ҷавобаш ба ҳамаи инсон маълум аст, зеро вай раиси мазҳабҳост. Имоми аъзам Абу Ҳанифаи раҳматуллоҳ албатта ба албат дар байни имомҳо фарқкунанда буд, илми зиёд доштанд. Чаро имрӯз дар атрофи ҳамон домулоҳои мо ва шумо ҷамъ мешавем ки онҳо илм доранд? Бинед, ҳаст инсонҳое ки илм надоранд, касе аз паси онҳо намеравад, касе ба онҳо гӯшам намекунад. Аз ин маълум мешид аст ки имоми аъзам яъне хеле бартарӣ доштааст ки имрӯз аксари дунё пайрави мазҳаби имоми аъзам ҳастанд. Ва бояд ки имрӯз мардуми Тоҷикистони мо аз мазҳаби имом Абу Ҳанифа берун нашавад. Бояд ки имрӯз зарур аст. Ҷавонои азиз, боз муроҷиат мекунам, ман ҷумъаи пешин гуфта будам, боз мегӯям, аз ҳамин мазҳаб берун нашавем. Беҳтарини мазҳаб аст, беҳтарини равиш аст ва имрӯз бениҳоят барои оромии Тоҷикистон бениҳоят мусоидат мекунад. Ҳеҷ фитнаи дигар намехезад. Касе ки имрӯз тарафдори оромии Тоҷикистон аст, касе ки имрӯз тарафдори нами кушода будани масҷидҳост, кушода будани мадрасаҳост, бояд ки аз мазҳаби имоми Абу Ҳанифа берун нашавад. Фирефтаи ин баъзе гурӯҳҳое ки баромадан, фирефтаи инҳо нашавед. Гузорен онҳо кадом роҳе ки рафтан гиранд, шумо пайрави онҳо нашавед. Фақат ва фақат кӯшиш кунед аз мазҳаби ҳамин имоми аъзам берун нашавед. Иншоаллоҳ бениҳоят некбахтиҳои зиёд барои шумо пайдо мекунад. Чӣ қадар олимҳо, чӣ қадар муфассирҳо пайрави мазҳаби имоми аъзам ҳастанд. Ва шиа чӣ гуна мазҳаб аст? Ин шиа мазҳабам нест, ин як равияи хеле ғалат ва хатоӣ ҳаст. Агарчанде ки имрӯз мубаллиғои шиа вуҷуд дорад ки мардума мехоҳанд шиа кунанд, Худо аз ин паноҳ талаб кардан дар кор. Дар мазҳаби имом Шофиӣ будан ғалат нест, дар мазҳаби имом Аҳмади Ҳанбал будан ғалат нест, дар мазҳаби имом Молик будан ғалат нест, лекин шиа будан билкул ғалат аст. Бисёр роҳи хатар аст. Ин роҳро барои худтон ихтиёр накунед. Бисёр роҳи вазнин аст. Мо аз забони онҳо чунон суханҳои шунидагӣ ҳастем ки бовар кунед, агар ман дар байни шумо эълон кунам, ҳамаи шумо ба онҳо лаънат мефиристед. Бисёр суханҳои қабеҳ мегӯянд, бисёр дашномҳои бениҳоят беҷо медиҳанд. Аз ин хотир ҳеҷгоҳ шиаро ба забонтон наронед. Паноҳ ба сӯи Худо аз ин равия кунед. Домлаи азиз Ҳоҷи Мирзо, аз шумо хоҳиш мекунам ки бо ин саволи ман ҷавоб гардонед. Мурғи марҷон яъне индук ҳалол аст ё на? Ҳалол аст. Ман як бор дигар гуфта будам, ягон дудилагӣ накунед, ин ҳалол кардаи Худованд аст. Дуввум мепурсам ки дар бораи қабилаи эшонҳо чизе мегуфтед, яъне эшонҳо киё ҳастанд? Инҷа дар ин боб ду савол омадааст. Ассалому алайкум домлаи ширин сухан. ما به یک خانه بیرون از شهر خواستگاری رفتیم. یک جوان خواستگاری رفت است برای زن گرفتن. از ما پدر دختر پرسید ایشان یعنی سعیدزاده هستین یا نه؟ ما گفتیم که نه. گفت در ما درست نیست که ما غیر ایشانها را دختر دهیم. من گفتم آخر ما نیز مسلمانیم. او گفت که در کتاب مختصر گفته شده است که درست نیست. داملا آیا این حقیقت دارد یا نه؟ من بر شما اخلاص زیاد دارم و دائم در حقتان دعای خیر میکنم. و من چی توصیه میدید؟ خدا حافظ. امروز در تاجیکستان ما خیلی شخصان برجسته به نام ایشانها مشهور هستند، معروف هستند و در همین مردم ما و شما هم ایشانها یک قبیله هست که ما و شما احترامشان میکنیم. یعنی مقصد از این ایشانها و سیدزاده ها اینا کسانی هستند که میگویند ما از اولاد پیغمبر هستیم. یعنی همون شاخه هایی که آمدگی، یعنی امروز همین ایشانها و سیدزاده هایی که هستند اینها از قبیله های پیغمبر منسوب میشوند. یعنی اینها ان همین است دلیل اونها، همین از فتوای اونها که ما از قبیله های پیغمبر هستیم. از این خاطر مادامی که قبیله پیغمبر که باشد ما اونها را احترام میکنیم، ما اونها را عزت میکنیم، همچون ایشان گفته. لیکن وقتی که این دختردار مراجعت میکند که در مختصر صاحب مختصر گفته باشد که دختر ایشان بغیر ایشان کسی گرفتنش نادرست است، وی غلط میگوید. در مختصر در باب ایشان گپی نمیرود، بلکه در مختصر میرود که و فی الاسلام عجم و فی العجم اسلاما. عباره مختصر میگوید که بعض عرب ها از برای بعضیشان کوف هستند، یعنی برابر هستند. قریشی ها یعنی قبیله پیغمبر با بعض قبیله ها برابر هستند، یعنی میتونن که دختر دهند. لیکن در مردم عجم، در مردم ما غیر عرب ها، اسلام شرط است. اسلام داشتن، مسلمان بودن شرط است، ایشان بودن نه. اون کسی میگوید که ما ایشان هستیم و ما عرب هستیم و شما تاجیک هستین، این به نهایت غلطی کلان میکند و یک جدایی انداختن است. این یک محله گرایی میشود. حضرت محمد اقبال لاهوری میگوید بیا ای بی ادب خود را ادب کن، بیا ای بی ادب خود را ادب کن، مسلمان زاده ترکی نسب کن. بیا ای بی ادب، ای ایشانی بی ادب، بیا ای بی ادب خود را ادب کن، مسلمان زاده ترکی نسب کن. مسلمان زاده هستی، نسب تا ترک کن. من فلانی هستم، من بچه فلانی هستم، اینها را ترک کن. میگوید برنگ احمر و رگ و خون و پوست عرب نازد اگر ترکی عرب کن. حضرت میگوید اگر با همین رنگ احمر، یعنی عرب ها را سرخرو میگویند، اگر عرب ها با قبیله عرب بودنشان، با سرخرو بودنشان، اگر خودشان به شما فضل دادن، ترکشان کنید که اونها برای شما لازم نیستند. در اسلام نسب داشتن این اعتبار نیست. خدا در قرآن میگوید ان اکرمکم عند الله اتقاکم. بین خداوند به همه قبیله ها مراجعت میکند، چی تاجیک باشد، چی ترک باشد، چی تاتار باشد، چی روس باشد، چی امریکایی باشد، کسی نباشد. میگوید از بین همه شما در بین من مکرمترین شما، با عزتترین شما کسی هست که از خدا میترسد. کسی از خدا میترسد وی در نزد پروردگار قدر و درجات خاصه ای دارد. ایشان بودن این مقصد او نیست که درجه او از ما و شما بلند باشد، بلکه در نزد خدا درجه از همه بلند کی داشته است؟ کسی که از خدا میترسد. بروز حضرت سلطان ابرار بفرمود از لب شیرین شکروار، گوش اندازید به سوی فاطمه ای امت الله، بترس از قهر حق گو ذکر آگاه. فاطمه که دختری محبوب ترین دختر رسول اکرم است، پیغمبر به او چی میگوید؟ این ایشانها که چند قدر دورن از پیغمبر، این فاطمه چند تا نزدیک است. میگوید که ای فاطمه بترس از قهر حق و ذکر آگاه، از خدا بترس. مکن تکیه به من زینهار زینهار، که محشر روزی سخت و کار دشوار. تو به من هیچگاه تکیه نکن که من دختر پیغمبر هستم، زیرا که محشر، زیرا که قیامت چه میدان دهشتناکی هست که قرب حق به موقوف عمل هاست، وگرنه در ره طاعت خلل هاست. عمل تا زیاد کن ای فاطمه. منازی که پیامبر زاده ام من، میان بندگان آزاده ام من. نناز میگوید که من دختر پیغمبر هستم، در بین تمام مردم فرق کننده هستم. نناز میگوید و فردا از عمل پرسند بسیار، زیزاد و نسل کی پرسند هشدار. ای فاطمه از نسلت نمیپرسند، از اولادت نمیپرسند، از عملت میپرسند، چه عمل داشتی؟ کلکم بنو آدم و آدم خلق من تراب. پیغمبر میگوید همه شما ای مردم فرزند حضرت آدم هستین و آدم خدا از خاک آفرید. یک حدیث من برای شما میخوانم، این بی نهایت الک جدا کننده است کنی کی در نزد پروردگار قدر دارد. پیغمبر خدا میگوید یا ایها الناس. این حدیث پیغمبر در بالای اشتر در شهر مدینه خواندن، خطاب کردن، خطبه خواندن. ای مردم، چی گفتن در مردم؟ ان ربکم واحد، خدای شما یکه هست. و ان آباکم واحد، پدرهای شما هم یک پدر است. الا لا فضل لعربین علی عجمین ولا لعجمین علی عربین ولا لأسود علی احمر ولا لأحمر علی اسود الا بالتقوا. پیغمبر گفتن نیست فضل بین عرب و بین غیر عرب، نیست فضل، نیست فضل بین غیر عرب و با عرب، نیست فرق بین سیاه پوست و سرخ پوست. پیغمبر میگوید ولا لاحمر لاسود ولاسود لاحمر، سیاه پوست و سرخ پوست گفتگی در اسلام نیست، گفت پیغمبر الا بالتقوا، مگر که در نزد خدای خود شما با عزت میشوید وقتی که از خدا بترسید. چی سرخ رو باشید، چی سیاه رو باشید، چی ایشان باشید، چی غیر ایشان باشید، فقط با خدا ترسیدن فرق میکنید. رسول اکرم در آخر چی گفتن؟ الا هل بلغتو؟ گفت همه شنیدید، شنیدید که فقط فرق کننده در نزد خدا به ترس خدا می شود. قالوا نعم، بله گفتن پیغمبر خدا هممان شنیدیم. قال فلیبلغ شاهد الغایب. پیغمبر گفتن مادامی که شنیده باشین، کسانی که در این مجلس نبودند به اونها هم رسانید. یعنی باید که بین ایشانها و بین غیر ایشانها باید که تکبری وجود نداشته باشد، جدا کردن وجود نداشته باشد. و ای گفته است که ما دختر میگیریم لکن دختر نمیدهیم. این فضل بین، دختری ما را میگرفته است لکن دختر ما را نمیداده است. آیا این جدا کردن نیست؟ اصلت از قطرمنی لایق تو نیست منی. خبر میده اصلت از قطرمنی لایق تو نیست منی، از راه بول شدی کبر و منی ها چی کنی؟ ای انسان کسی نباشی، تو از راه بول شدی. میگوید امروز این جدا کردن چی کارش میکنی تو؟ این کبر و منی ها چی کنی؟ این کبر و این منمنی های تو چی در کار است؟ باید که ما و شما جدا نکنیم. در ملک ما و شما فقط اسلام داشتن شرط است. ایشان است، غیر ایشان است، اما در نزد خدا برابر است، مگر که با عزت ترین ما فقط کسی که از خدا میترسد. انا همون با عزت ترین انسان در نزد خدا به حساب میرود. این جوانی که اگر همچنان اگر خانه رفته باشد که این خیل گفته باشد، هم خانه را ترکش کن، رو دختر دیگر کسا بگیر. Ассалому алайкум эй дӯсти Худо Ҳоҷӣ Мирзо, ман як ҷавони ошиқи мадрасаи Муҳаммадӣ шумо ки аз шаҳри Душанбе, аз шумо хоҳиш мекунам бо ин саволи ман ҷавоб гӯед. Ман як аппаи бенамоз дорам. Рӯзе ҷанҷол хӯрдам бо ин аппаам. Баъд ман ба кор рафтам. Аз кор гашта ба хона омадам ки модарам бо ман ягон гап нопурсида ҷангу ҷанҷол бардошт ва ба сӯи ман гашта гуфт ки оқат кардам, баромада рав аз хонаи ман. Баъд ба ҳамин сухани сахти модарам ман худамро хостам ки ба қатл расонам. Дар ҳолати бо қатл расондан ислом ва суханони сахт таъсири шумо нагузошт ки ман худамро ба қатл расонам. Оё ман чӣ кор кунам? Оё ман бо ҳамин сухани сахти модарам оқ кардаву дӯзахӣ шудам? Ман чӣ кор кунам? Ба хона баргардам ё на? Илтимос ҷавоб диҳед. Ман ҷавони намозхони панҷ вақта ҳастам ва бо рӯза. Худо мададгоратон бошад. Албатта ман аввал мегӯям ки бо касоне ки бенамоз ҳастанд шумо бояд ки як муомилае кунед ки онҳоро ба сӯи намоз ҷалб карда тавонед. Онҳо қатъи дуруштона шумо суҳбат накунед. Тарзи таблиғ, тарзи даъват ин нест ки мо бенамоз аз маъракаи худ берун кунем ё бенамоз тамоман инсон нашуморем. Ин гуна бояд муомила накунем. Бенамоз аст, яъне бояд тавсия додан дар кор, бояд насиҳат кардан дар кор, роҳҳои хуба ба ӯ нишон додан дар кор. Пеши як олим баренуш то ки дили вая мулоим кунад. Бо ин гапҳои сухани сахту қабеҳ оқибати кор албатта бо ин анҷом меёбад. Лекин бисёр ғалат аст ки модар ва падар дар андак кор фарзандҳоро оқ мекунанд. Бисёр ғалати калон аст. Дар ислом оқ вуҷуд надорад. Оқ накунед, зеро ки бин сабаби як оқ шудани ӯ агар баъзе ҳамин мавъизаҳои мо ва шумо намешуд, ин ҷавон тайёр будааст ки худша ба қатл расонад. Барои чӣ? Барое ки модарам ки оқм кард, тамом ман дигар рӯи ҷанната намебинам. Ин гуна эътиқоди пуртаъсире дар вуҷуди ин ҷавон вуҷуд доштааст. Барои ҳамин бояд ин модар ҳар ду фарзандҳоро мешинонд, ба инҳо насиҳат мекард, бо ин духтари бенамозаш таъкид мекард ки духтарам хай бо намоз шав, аз гапи додарат малол нашав. Ва додаршам насиҳат мекард ки бо тарафи аппаи худ ин гуна муомила накун. Гуфта ина бояд ки истифода мебурд, на ин ки дар ҳол ба андак кор. Бисёр аз дар инҷа хато меояд ки мара падарам оқ кард, модарам оқ кард. Сабабша мебинӣ як сабаби ночизе ҳаст. Ин ҷавон албатта оқ нашудааст. Ин ҷавон агарчи ҳукми худоро бар аппаи худ расонидааст ва шояд ин модар саросимагӣ кардааст, шояд дар модар сухани нодуруст расонида бошанд ва ин модар то ҳадде омадааст ки ин фарзанд оқ кардааст. Ин фарзанд метавонад ки боз назди модараш равад, хона равад, вай оқ шуда нест. Аз модари худ узрхоҳӣ кун, модар туро бахшад, дар ҳаққи дуои нек кунад. Иншоаллоҳ вай онҳо як кони раҳм ҳастанд ва инҳо доим дилсӯз ҳастанд. Ва охиру даъвона ан алҳамду лиллаҳи раббил оламин. Худои меҳрубон, ҷамеи он бандагоне ки ба мо савол ирсол карданд ва имрӯз сабаби шунидани чандин нафарҳои дигар шуд, худовандо ин суолдиҳандаҳоро умри дароз ва тани сиҳат ва аз кулли офатҳо худо нигаҳшон бидорӣ ва тамоми ин бандагоне ки дар атрофи хонаи ту ҷамъ шуданд, худоё ҳар муроду матлубе ки доранд муроду матлубҳошонро ҳосил бигардон ва аҳли ҷамъияти моро умри дароз насиб бигардон ва аз ҷамеи фитнаҳову туҳматҳо ва аз ҷамеи газандҳо худо дар ҳифзи амонат нигаҳшон бидорӣ. Амин ё раббалъоламин. Инҷо да иншоаллоҳ алҳол мехонем. Чанд нафарҳое ҳастанд ки хайр эҳсонҳо карданд. Муҳтарам Ҳоҷи Мирзо, бо сабабе ки дар хонаамон одами пухту пазкун нест, ман ҳоҷатҳомонро дар беморхона бистарӣ мебошам. Бо ҳамин сабаб садақаи маро барои ободии масҷид 50 сомонӣ қабул намоед ва дуо кунед ки бо ҳамин дармандҳои мо шифои комилу оҷил Парвардигор муяссар бигардонад. Бо эҳтиром мухлиси шумо ҳоҷи Сарахон. Яъне бобои ҳоҷи Сарахон ҳам ки яъне чанд бор шуд ки дар ободонӣ ҳамин масҷид яъне дастёрӣ дароз карда истодааст ҳамроҳи фарзандҳояш ва имрӯз ки бемор ҳастанд ва инҷа як домлаи дигарам аз мо хоҳиш карданд ки ваям ба касалии дил мубтало ҳаст ва ба наздикӣ як саҳме дар ҳамин масҷид гузоштанд, боз саҳм гузоштанд. Худованд шифои комилу шифои оҷил бо ин ду ҳоҷӣ насибу рӯзӣ бигардонӣ ва Худованд боз ҳам давлатшона зиёда бигардонӣ, фарзандошона аҳли